أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض. من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء. وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. بسم الله بابنا تبارك آيتنا ياسين سقافنا كافها يا عين صاد كفايتنا حاميم عين سين قاف حمايتنا فسيكفيكهم الله وهو السميع العليم. بسم الله الرحمن الرحيم. كفاك ربك كم يكفيك وكفاة كفاكها كغمين كان منك لك تكير كرن كرفك بدتاكي مشكشكة كلكلك لكاكا كفاك ما بي كفاك الكاف قربته يكوكبا كنت تحكي كوكب الفلكا. بسم الله الرحمن الرحيم. كفاك ربك كم يكفيك وكفاة كفاكها كغمين كان منك لك تكير كرن كرفك بدتاكي مشكشكة كلكلك لكاكا كفاك ما بي كفاك الكاف قربته يكوكبا كنت تحكي كوكب الفلكا. بسم الله الرحمن الرحيم. كفاك ربك كم يكفيك وكفاة كفاكها كغمين كان منك لك تكير كرن كرفك بدتاكي مشكشكة كلكلك لكاكا كفاك ما بي كفاك الكاف قربته يكوكبا كنت تحكي كوكب الفلكا. قادر رب قدر كذان ككهكر نقول بكركار ما كركشن في ككوش بحق كلانس قطب الكم كامل كناكني ككركري تقبل بقبول قربك سنة للكرام كيا قيوم بكو قامها في كات بكفقفة غفقفه فقاهر كتامي واقسم غفنه يا قوي. قادر رب قدر كذان ككهكر نقول بكركار ما كركشن في ككوش بحق كلانس قطب الكم كامل كناكني ككركري تقبل بقبول قربك سنة للكرام كيا قيوم بكو قامها في كات بكفقفة غفقفه فقاهر كتامي واقسم غفنه يا قوي. قادر رب قدر كذان ككهكر نقول بكركار ما كركشن في ككوش بحق كلانس قطب الكم كامل كناكني ككركري تقبل بقبول قربك سنة للكرام كيا قيوم بكو قامها في كات بكفقفة غفقفه فقاهر كتامي واقسم غفنه يا قوي. لا حول ولا قوة إلا بالله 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 لا حول ولا قوة إلا بالله. 11 बार ला हौला वला कुव्वत इल्ला बिल्लाह हिल अली अज़ीम पढ़कर खुद पर फिर दम करें। इस तरह करें कि अपने दोनों हाथों पर फूंक मारें और सर से पांव तक खुद को झाड़ लें और फिर 3 बार
थूक दें, ज़मीन पर थूक दें, डस्टबिन है तो उसमें थूक दें या थूकदान है उसमें थूक दें। इस नीयत से कि जो भी जादू हुआ है, नज़र बद है, जिनाती असर है, बिल्कुल ख़त्म हो जाए। अगर आपके साथ जादू है, जिनाती असर है या कोई भी नज़र बद है तो आपने सुबह इस अमल को करना है तो शाम तक, और अगर शाम को करना है तो सुबह तक खुद ब खुद आपके मुंह से झाग भी निकलेगा, थूक आएगा। इससे ये मालूम होगा कि आप पे जो जादू है या जिनाती असर है वो ख़त्म हो रहा है, और अगर नज़र बद है वो भी ख़त्म हो जाएगा। मज़ीद जादू, जिनात, नज़र बद की तशख़ीस